الله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وصلى الله على محمد وآله الطاهرين اللهم صل على محمد وآل محمد. خوب آقای سرفراز سلام. و علیکم سلام. خوب هستی شما؟ بله من خوبم. شما خوبی؟ منم خوبم ممنون. شب شما بخیر. شب شما هم بخیر. شب شما هم بخیر. خوش میگذره؟ بله زندگی می خوش میگذره. شام خوردی شما؟ بله شام خوردم. شام چه خوردی؟ من برنج و نان خوردم. بله؟ برنج و نان خوردم. خوشمزه بود؟ بله خوشمزه. خانواده شما چه خبر؟ خانواده من خوبم. شما کجا زندگی میکنی؟ من در گجرات زندگی میکنم. بله یک سال چند فصل دارد؟ یک سال 4 فصل دارد. بله. سلام آقا. یک سال 4 فصل دارد. در کدام فصل برف میبارد؟ در فصل بهار. در فصل بهار نه دیگه، در فصل زمستان برف میبارد. بله. در کدام فصل هوا گرم است؟ در تابستان. فصل تابستان هوا گرم است. بله. خوب. یک سال چند ماه دارد؟ یک سال 12 ماه دارد. یک سال 12 ماه دارد. ماه سوم کدام است؟ ماه سوم ماه سوم خرداد است. فروردین، اردیبهشت، خرداد. ماه سوم خرداد است. بله. خوب. وسیمه خاتون اسم شما چیست؟ سلام آقا. و علیک السلام. سلام. خوب هستی شما؟ بله آقا. اسم شما چیست؟ بله. بله. اسم شما چیست؟ آپ کا کیا نام ہے؟ سبیحہ حسینی. پہلی بار آئی ہیں یا 1-2 دن سے پریکٹس نہیں کی آپ نے؟ آقا ہم کر رہے ہیں تھوڑی تھوڑی پریکٹس. کیجئے. ٹھیک ہے، جلدی کریں. خوب. ہم ویڈیو کلپ تھوڑی تھوڑی دیکھتے ہیں. بولے. خوب. بشرا خاتون سلام. بشرا خاتون هستی؟ نیستی. سکینه سلام. خوب هستی شما؟ سلام. منم خوبم ممنون. شما خوبی؟ منم خوبم ممنون. خوش میگذره؟ زندگی خوش میگذرد. شب شما بخیر. شما هم همچنین. خوب. شام خوردی شما؟ من شام نخوردم. شما خوردی؟ بله من شام خوردم. چی خوردی؟ من شام کلم خوردم. کلم یعنی گوبی. خوب. بله من کلم خوردم. از درس راضی هستی؟ بله راضی هستم. خوش میگذره؟ زندگی خوش میگذرد. خیلی خوب. شما چه کاره هستی؟ من طلبه هستم. بله. شما اهل کجا هستی؟ من اهل اکبرپور هستم. بله. خانواده شما خوب هستن؟ خانواده من خوب هستند. خان. بله. خوب شما بفرمایید شما کدام فصل بیشتر دوست داری؟ من فصل بهار و زمستان بیشتر دوست دارم. بله. یک سال چند فصل دارد؟ یک سال 12 و یک سال 4 فصل دارد. در کدام فصل برف میبارد؟ در فصل زمستان برف میبارد. در کدام فصل هوا گرم است؟ در فصل تابستان هوا گرم است. در کدام فصل برگ درختان میریزند؟ در فصل پاییز برگ درختان میریزند. بله. شما
چندتا کتاب داری؟ من 19 کتاب هیچ کتاب دارم. بله 18 کتاب. خب شما کتاب چندم میخوانی؟ آن کتابیں کتاب چندم میخوانی؟ 17 میخوانم. کتاب 17 میخوانم. کتاب 17 میخوانم. خوش میگذره؟ زندگی خوش میگذرد. مامان شما چندتا مداد داری؟ من 13 مداد دارم. بله. مداد شما چه رنگی است؟ مداد من قرمز است. خب کتاب شما چه رنگی است؟ کتاب من آبی است. بله. پیراهن شما چه رنگی است؟ الان میگم به شما. پیراهن شما چه رنگی است؟ پیراهن من صورتی است. بله صورتی است. پیراهن من صورتی است. شما چه رنگ بیشتر دوست داری؟ من سیاه رنگ بیشتر دوست دارم. شما بله چندتا نان میخوری؟ ساری میکنم. من 16 نان میخورم. نان اتنی ساری ناتی آقا. نه دیگه این که زبان فارسی دیگه. خب امروز چند شنبه است؟ امروز 1 منٹ امروز 3 شنبه است. امروز 3 شنبه. پس فردا چند شنبه است؟ پس فردا 5 شنبه است. شما چند شنبه بازار میروی؟ من 4 شنبه بازار میروم. خیلی خوب. بفرمایید بعد از پنجشنبه چند شنبه است؟ بعد از پنجشنبه جمعه است. بله. قبل از دوشنبه چند شنبه است؟ قبل از دوشنبه 1 شنبه است. احسنت. قبل از دوشنبه 1 شنبه است. خیلی خوب. ممنون. خیلی ممنون. بله. خوب سبیکه سلام. خوب هستی شما؟ سلام علیکم. و علیکم السلام. منم خوبم ممنون. شما خوبی؟ من خوبم. شب شما بخیر. شب شما هم بخیر. خوش میگذره؟ بله خوش میگذرد. شام خوردی شما؟ بله من شام خوردم. شام چه خوردی؟ من سبزی و گوشت خوردم. دیروز نهار چه خوردی؟ دیروز من تحری خوردم. بله. امروز صبحانه خوردی؟ بله خوردم. چه خوردی؟ ماست. بله. ماست یعنی دهی. جی. خب خانواده شما خوب هستن؟ آنها هم خوبند. شما چند تا کتاب داری؟ من 18 کتاب دارم. 18 کتاب دارم. نه 18. چند تا کتاب داری؟ 18 کتاب دارم. کتاب چندم میخوانی؟ من کتاب 16 میخوانم. 16 کتاب 16 صفت موصوف آتا ہے. من کتاب 16 میخوانم. کتاب 16 من 18 کتاب دارم. کتاب 16 میخوانم. 16 میخوانم. شما چند تا نان میخوری؟ من 11 نان میخورم. خیلی خوب. خیلی پرخوری. خیلی خوب. بله. شما بفرمایید شما فرزند چندم خانواده هستی؟ من فرزند 13 خانواده هستم. احسنت. من فرزند 13 خانواده هستم. من فرزند 13 خانواده هستم. خیلی خوب گفتید. سلامت باشید. خب شما بفرمایید پیراهن شما چه رنگی است؟ پیراهن من آبی است. بله. کفش شما چه رنگی است؟ کفش من مشکی است یا سیاه است. ژاکت شما چه رنگی است؟
Şakirte man sabz ast. بله خب روسری شما چه رنگی است؟ Rosary means روسری means stall. oh. یاد کرنا بھولیں گے. Rosary man روسری شما چه رنگی است؟ purple ast. Oh, sorry, benafsha ast. بنفش است. بله روسری من بنفش است. Scarf. خیلی خوب. अगर उसमें लिख दें कैसे लिखेंगे? آیا نہیں ابھی تک؟ No. नहीं आया है. روسری نہیں آئی اس لیے تو پوچھا. روسری یعنی اسٹال جو ہوتا ہے. روسری یعنی اسٹال. روسری والے Okay. ایک مکھنا ہوتا ہے وہ الگ ہوتا ہے. مکھنا Rosary stall scarf نا. بھلے اسکارف. روسری مکھنا الگ ہوتا ہے ٹھیک ہے. جسے آپ مکھنا سمجھتی ہیں وہ مکھنا الگ ہوتا ہے. روسری شما چه رنگی است؟ روسری من اسکارف. روسری یعنی اسکارف و اسٹال جو ہوتا ہے. روسری من بنفش است. شما چه رنگی بیشتر دوست داری؟ من رنگ سفید بیشتر دوست دارم. نه اینا بگو. Oh, sorry. رنگ زرد است. بله من رنگ زرد بیشتر دوست دارم. بله خب بفرمایید در کدام فصل برگ درختان میریزند؟ در فصل پاییز برگ درختان میریزند. یک سال چند فصل دارد؟ یک سال 4 فصل دارد. شما در کدام فصل چیز برای تفریح میروی؟ مطلب بله آقا. یعنی تفریح یعنی گھومنا. بله پیکنیک. شما در کدام فصل در فصل بهار. برای تفریح میروی؟ فصل بهار تفریح میروم. بله در کدام فصل برای تفریح میروی؟ بگو من در فصل بهار برای تفریح میروم. خیلی خوب. الان نہیں اومدن بچہ ها. خیلی خوب. حسن فاطمه سلام. سلام آقا. وعلیکم السلام. خوب هستی شما؟ خوب ممنون آقا. حال شما خوب است؟ بله خوب است ممنون. خوش میگذره؟ زندگی میں خوش گزرم. زندگی خوش میگذرد. زندگی خوش میگذرد. زندگی خوش میگذرد. شما اهل کجا هستی؟ من اهل ممبئی هستم. کجا زندگی میکنی؟ من اهل ممبئی زندگی نه در ممبئی زندگی میکنم. من در ممبئی زندگی میکنم. در ممبئی زندگی میکنم. بله خوب. وسیمہ آپ سبیحہ بار بار کیمرہ آن نہ کریں. کیمرہ آن کرنا منع ہے کلاس میں. اوکے خوب. شما شام خوردی حسن فاطمه؟ نه خوردم. چرا؟ خوب شما فارسی متوجه میشی؟ بله آقا فارسی می خلی متوجه میشم. شما زبان فارسی دوست داری؟ بله آقا فارسی دوست دارم. خیلی خوب. سعی کن یعنی کوشش کیجئے. خوب تکلیف آیتان بنویس. خوب شما بفرمایید امروز چند شنبه است؟ امروز سه شنبه است. امروز سه شنبه است. امروز سه شنبه است. خوب اسما سلام. خوب هستی شما؟ اسما سلام. خوب هستی شما؟ السلام علیکم. وعلیکم السلام. خانواده شما خوبن؟ خوش میگذره؟ بله. ہر روز بیا کلاس. شروع کے 4-5 جلسے نیو فارسی 1 کے نام سے جو ہیں نیو فارسی 1 قدر نبی کے نام سے شروع کے 5-6 جلسوں کے سن کے پریکٹس کیجئے.
پھر اب باقی آہستہ آہستہ ورڈ میننگ لکھتے رہیے، ٹھیک ہے؟ آگا یہ جواد سلام خوب ہستی صورتی، آگا یہ صورتی جواد نیستان خوب. آگا یہ سید محمد کاظم مہدی سلام خوب هستی شما؟ بله آقا من خوبم. خانواده شما خوبن؟ آنها خوبند. خوش میگذره؟ زندگی خوش میگذرد. اسم شما چیست؟ اسم من روزی است. شما اهل کجا هستی؟ من اهل احمدآباد هستم. شام خوردی شما؟ نه الان نخوردم. چرا؟ گجرات که زود میخورن. گجرات دیر میخورم. بله شما دیگه خیلی خوب. شام شما درست میکنی؟ آپ پکاتی ہیں؟ بله. بله من غذا درست میکنم. بله من غذا درست میکنم. خیلی خوب. از درس راضی هستی؟ بله راضی هستم. آقای سید محمد جواد، آقای سید محمد جواد مہدی سلام خوب هستی شما؟ بله من خوبم. شما خوب؟ شب شما بخیر. شب شما بخیر. هم می‌خواید؟ خوش میگذره؟ زندگی خوش می‌گذره. شما خوب؟ انشاءالله بله منم خوبم، ممنون. انشاءالله که روز خوبی داشته، وقت خوبی داشته باشید. شما هم همچنین؟ بله. شما اهل کجا هستی؟ من اهل کرانی هستم. بله. شام خوردی شما؟ بله من شام خوردم. شام چی خوردی شما؟ بله من شام خوردم. شام چی خوردی شما؟ من شام بریانی خوردم. خوشمزه بود؟ بله خوشمزه بود. شما بفرمایید. شما چند تا کتاب داری؟ من اینجا نگاه کن. من هفتم کتاب داری. من چند کتاب داری شما؟ من 7 کتاب داری. این 7 نیست که. نه این شما چند تا کتاب داری؟ 7 کتاب داری. نہیں اس کا مطلب آپ نے گنتی کی بالکل پریکٹس نہیں کی گنتی، جبکہ میں نے ابھی تک 1 سے 20 ہی تک لکھوائی ہے. 10 تک تو میں بہت دن پہلے لکھوا چکا تھا. 10 سے 20 آپ سے پریکٹس ہی نہیں ہو سکی اتنے دن سے. غلط بات ہے، پھر پورا ٹائم خراب ہو جاتا ہے میرا، پھر برا لگتا ہے مجھے. آپ تیاری نہیں کر کے آئے. بتائیے 10 سے 20 11 12 13 14 5 6 17 من حفظ کتاب دارم نہیں کی پریکٹس آپ نے. پہلے خوب. شما بله بفرمایید. شما کتاب شما چه رنگی است؟ من کتاب آبی. کتاب من آبی است. کتاب شما چه رنگی است؟ کتاب من آبی است. کفش شما چه رنگی است؟ کفش شما چه رنگی است؟ کفش من زرد است. شما چه رنگی بیشتر دوست داری؟ شما چه رنگ بیشتر دوست داری؟ من بنفش بیشتر دوست دارم. من رنگ بنفش بیشتر دوست دارم. ژاکت شما چه رنگی است؟ ژاکت شما چه رنگی است؟ ژاکت من سبز است. ژاکت من سبز است. خیلی خوب. آقای رقیب سلام. سلام. و علیکم السلام. خوب هستی شما؟ بله من خوبم. شما خوبی؟ منم خوبم، ممنون. خانواده شما خوبن؟ آنها خوبن. خانواده شما چه خبره؟ آنها هم خوبن. خوش میگذره؟ بله خوش میگذره. شما اهل کجا هستی؟ من اهل مبارکپور هستم. شما کجا هستی؟ من اهل امروحه هستم. خوب. شما بفرمایید. شام خوردی شما؟ بله من شام خوردم. شما خوردی؟ منم خوردم. شما بفرمایید در کدام فصل برگ درختان میریزند؟ در کدام فصل برگ درختان میریزند؟ پاییز. در فصل پاییز برگ درختان میریزند. در کدام فصل برگ درختان میریزند؟ کون سے موسم میں پیڑوں کے پتے جھڑ جاتے ہیں؟ در فصل پاییز برگ درختان میریزند. بله. ژاکت شما چه رنگی است؟
جاکت شما چرنگی است. زرد پورا جملہ بولو. جاکت من زرد است. اس کا مطلب یہ ہے کہ شروع کی جو سامنے کی بات تھی تو اس کی پریکٹس کی ہے آپ لوگوں نے, اب نہیں کر رہے ہو. کیوں؟ یہاں رہ کے آپ لوگ پریکٹس کہاں نہیں سمجھ رہے ہو. جاکت من زرد است. خوب شما بفرمایید کفش شما چه رنگی است. کفش شما چه رنگی است. کفش من آبی است. بله. شما چه رنگی بیشتر دوست داری. من سیاه دوست دارم. بیشتر دوست دارم. من سیاه بیشتر. شما بفرمایید شما چندتا کتاب داری. من 15 کتاب دارم. کتاب چندم میخوانی. من کتاب 13 کتاب. پریکٹس نہیں کر رہے ہو آپ لوگ. میں مول صاحب سے بات کروں گا. مذاق سمجھ رہے ہو آپ لوگ. خوب آقای مهدی حسین سلام. خوب هستی شما؟ منم خوبم. ممنون. خانواده شما خوبن؟ هم خوبن. شما چند تا کتاب داری؟ من 7 کتاب. من 7 کتاب. 7؟ این چند کتاب داری شما؟ من 7. چقدر کتاب داری شما یہ کہنا ہے. غلام علی شما چند کتاب داری؟ من 17 کتاب. کتاب چندم میخوانی شما؟ من کتاب 14 شما فرزند چندم خانواده هستی؟ من فرزند 19 نوازدہ. نوازدہ کون سا حرف ہے گنتی ہے؟ آقای فرقان شما چند تا کتاب داری؟ من 14 کتاب دارم. چند تا؟ 14. یا میں نے بتا رکھا ہے جس کے آخر میں ہو ہوتا ہے اس کے آخر میں زیر پڑھتے 14. 14 کتاب دارم. شما فرزند چندم خانواده هستی؟ من فرزند 19 خانواده هستم. فرزند 19 یا 19 ہوں؟ 19 ہوں. آقای علی اصغر شما چند تا کتاب داری؟ من 7 کتاب دارم. من 17 کتاب دارم. آقای شریف سلام. خوب هستی شما؟ بله من خوبم. شما خوبی دارم. منم خوبم. شما چند تا کتاب داری؟ من 18 کتاب دارم. کتاب چندم میخوانی؟ من کتاب 16 کتاب. 16 کون سا گنتی ہے؟ 16 کون سی گنتی ہے؟ کوئی ورڈ لکھوایا میں نے 16 نام کا؟ کوئی ورڈ لکھوایا 16 نام کا؟ سلام. خوب هستی شما؟ بله من خوبم. شما خوبی؟ منم خوبم. ممنون. ژاکت شما چه رنگی است؟ جاکت من آبی. جی ژاکت شما چه رنگی است؟ جاکت من زرد است. بله. کفش شما چه رنگی است؟ کفش من سلام. خوب هستی شما؟ سلام علیکم. شما خوبی؟ منم خوبم. ممنون. خانواده شما خوبن؟ من خوبم. شما چند تا کتاب داری؟ من 13 کتاب دارم. کتاب چندم میخوانی؟ من کتاب 15 که میخوانم. شما چند تا نان میخوری؟ من 11 نان میخورم. چند تا خودکار داری؟ من 12 کتاب خودکار میدارم. با خودکار چندم مینویسی؟
با خودکار چندم می نویسی. با خودکار هفده میخوان. با خودکار چندم می نویسی. هفدهم می نویسم. با خودکار هفدهم می می نویسم. نویسم. آقای حسن مهدی سلام، خوب هستی شما؟ کجا هستن آقای حسن مهدی؟ خب بله. شاهد کجاست؟ خب آقای فرحان سلام، خوب هستی شما؟ علیکم السلام. الحمدلله. شما خوبی؟ منم خوبم ممنون. خانواده شما خوبن؟ بله انا خوبم. خوش میگذره؟ آنها هم خوبن ممنون. شما بفرمایید، شما فرزند چندم خانواده هستی؟ من فرزند 13 خانواده هستم. شما چند تا کتاب داری؟ من 19 کتاب دارم. کتاب چندم میخوانی؟ کتاب 17 میخوانم. 18 میخوانم. من کتاب 18 میخوانم. خب چند تا خودکار داری شما؟ من 20 خودکار دارم. بله. با خودکار چندم می نویسی؟ با خودکار 18 می نویسم. بله. خب ژاکت شما چه رنگی است؟ جاکت من سبز است. کفش شما چه رنگی است؟ کفش من آبی است. بله. پیراهن شما چه رنگی است؟ پیراهن من زرد است. شما چه رنگی بیشتر دوست داری؟ من رنگ قرمز بیشتر دوست دارم. اینو گلدن بید. شما چه رنگی بیشتر دوست داری؟ طلایی. من رنگ طلایی بیشتر. احسن. خیلی خوب. بنفش یعنی؟ بنفش یعنی گلابی. بینگنی. پرپل. بله. دست شما چه رنگی است؟ دست شما چه رنگی است؟ صورتی است. دست من صورتی است. خیلی خوب. باقی آپ سب لوگ جو آن لائن ہیں، آپ سب لوگوں نے پریکٹس کر لی ہے گنتی کی؟ باقی لوگ کہاں ہیں یار؟ 10 ہی لیں آن لائن. 3 3 6 2 8 لوگ ہیں. 2 تو میری آئی ڈی کھلتی ہیں. باقی لوگ کہاں غائب ہو گئے؟ بھائی اتنا ہی شوق تھا پڑھنے کا. خوب. آقای محمد علی سلام، خوب هستی شما؟ منم خوبم ممنون. خانواده شما خوبن؟ خوش میگذره؟ آنها هم خوبن ممنون. خوش میگذره؟ شما اهل کجا هستی؟ من اهل کوپان هستم. کجا زندگی میکنی؟ در مدرسه حوزه علمیه زندگی میگذارم. شما فرزند چندم خانواده هستی؟ فرزند 13 خانواده هستم. فرزند چندم خانواده هستی؟ 11 خانواده هستم. شما چند تا کتاب داری؟ من 19 کتاب دارم. کتاب چندم میخوانی؟ من کتاب 17 کتاب کتاب 17 میخوانم. کتاب 17 میخوانم. بله. چند تا پیراهن داری؟ من 4 کتاب 4 پیراهن دارم. پیراهن چندم پوشیدی؟ پیراهن 15 پوشیدم. پیراهن 15 پوشیدم. خیلی خوب. بات کل ہم نے جو بتائی تھی وہ کیا کی بحث چلائی تھی؟ گفتگو صفت موصوف کی. وہ ضمنی تھی. اصل میں کہاں سے شروع ہوئی تھی بات؟ گنتی سے شروع ہوئی تھی. اور ایک کنفیوژن ہوا تھا جو میں کہہ رہا تھا کنفیوژن ہے، تو میں نے ان سے لڑکوں سے پوچھا تھا تو انہوں نے بتایا تھا وہ صحیح ہے جبکہ وہ غلط تھا. عدد جو ہوتا ہے 2 طرح کے ہوتے ہیں. بتایا میں نے صحیح تھا، بس نام غلط ہو گئے ہیں. عدد یاد رکھنا، فارسی میں عدد ہوں چاہے عربی کے عدد ہوں، ایک عدد ہوتے ہیں عدد اصلی اور ایک ہوتے ہیں عدد ترتیبی. عدد اصلی اور ترتیبی. ترتیبی کو وصفی بھی کہتے ہیں، عدد وصفی. جیسا کہ میں نے ابھی آپ کو بتایا صفت موصوف، کتاب اول، کتاب دوم، فرزند سوم،
خودکار ہشتم، خودکار نہم، اس کو کہتے ہیں ترتیبی گنتی. اور جو اصلی ہے وہ تو آپ کو پتہ ہی اصلی یعنی 1 2 3 4 5. من 6 کتاب دارم، من 18 کتاب دارم، من 19 کتاب دارم، من 15 کتاب دارم، من 16 کتاب دارم. لیکن جو ترتیبی ہوتی ہے عدد، ترتیبی جو ہوتا ہے جسے اس کا نام ہے ترتیبی بھی کہتے ہیں، وصفی بھی کہہ سکتے ہیں آپ. عدد وصفی کہہ لیجئے چاہے عدد ترتیبی کہہ لیجئے. تو عدد 2 طرح کا ہوتا ہے، جو 2 میں نے آپ کو پریکٹس کرائی ہے آپ کو روز کئی دن سے، عدد اصلی اور عدد ترتیبی. ٹھیک ہے، عدد ترتیبی کو وصفی بھی کہتے ہیں. وصفی کیوں کہتے ہیں؟ کیونکہ وہ صفت موصوف کی شکل میں آتا ہے. کتاب پنجم، کتاب پنجم 5ویں کتاب، یہ موصوف ہے، یہ صفت ہے. کتاب پنجم، درس پنجم، فرزند پنجم. ٹھیک ہے، صفت موصوف کی شکل میں آتا ہے، اس لیے اسے عدد ترتیبی کہتے ہیں یا وصفی کہتے ہیں. اور عدد اصلی 5 کتاب، 5 کتاب دارم، 5 6 7 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 20. جو لائن سے ہیں یہ سب 1 2 جو اردو میں 1 2 3 4 5 6 کہیں گے جنہیں انہیں کہتے ہیں عدد اصلی. اور عدد ترتیبی یا وصفی کسے کہتے ہیں؟ پہلا، دوسرا، تیسرا، چوتھا، 5واں، 6واں، 7واں، 8واں، 9واں، 10واں. ٹھیک ہے. اور یہ کیسے بنتا ہے؟ یہ کیسے بنتا ہے؟ عدد اصلی کے آخر میں میم پیش، میم ماقابل پیش بڑھا دیجئے. 5 جم، 6 شم، 7 تم، 8 تم، 9 ہم. ایسے بن جاتا ہے یہ اصلی کے آخر میں. ایک طریقہ اور ہے اس کو ترتیبی گنتی کا، ایک طریقہ اور ہے یہ والی گنتی کا، وصفی کا. وہ کس کو یاد ہے؟ کسی کو پتا ہے؟ ذہن میں ہے؟ وصفی کا جی، دومین، سومین، چہارمین. من دومین کتاب میخوانم، من چہارمین کتاب میخوانم، من سومین کتاب میخوانم. ہندوستان دومین کشور جہان است از لحاظ آبادی، از لحاظ آبادی. جمعیت بولو یار، مجھے بھی آ رہا ہے. از لحاظ جمعیت، از لحاظ جمعیت یعنی پبلک کے حساب سے ہندوستان دومین کشور جہان است، دومین کشور جہان است یعنی دوسرے نمبر کا سب سے بڑا ملک ہے. تو عدد جو ترتیبی ہے جسے وصفی کہتے ہیں 2 طرح سے آتا ہے یہ، یا تو صفت موصوف کی شکل میں جو آپ نے پڑھا کتاب پنجم، درس پنجم، فرزند پنجم، اور ایک یہ نون بڑھا کے آتا ہے دوم، سوم، چہارم کے آخر میں، بلکہ 2 ٹھیک ہے یہ بڑھا دیتے ہیں دومین، سومین، چہارمین. بہرحال اسے اتنا وہ توجہ نہ دیں ابھی، فی الحال اسی کو یاد رکھیں. کتاب پنجم، فرزند پنجم، نفر ششم. تو عدد جو میں نے آج تک ابھی تک لکھوائے آپ کو 1 سے 20 تک، اور بتایا 2 طرح کے ہوتے ہیں، 1 2 3 4 5 6 7 8 9 10، اور ایک کا نام ہوتا ہے پہلا، دوسرا، تیسرا، چوتھا، 5واں. تو اس کے نام میں کنفیوژن ہو گیا تھا. ہم کہہ رہے تھے عددی گنتی سے عددی کہہ رہے تھے اور اسے ترتیبی کہہ رہے تھے، الٹا کر رہے تھے. یہ عددی جسے ہم کہہ رہے تھے اسے ترتیبی کہتے ہیں یا وصفی، اور جسے ترتیبی کہہ رہے تھے اسے کہتے ہیں اصلی. یہ پچھلے 2-3 جلسوں میں جو کنفیوژن ہوا ہے نام کا، وہ مجھے کنفیوژن تھا اور کنفرم میں نے ان سے کر لیا. غلطی میری ہو گئی کہ مجھے کسی اور سے نہیں خود ہی کنفرم کرنا چاہیے تھا. تو عدد 2 طرح کا ہوتا ہے، یا عدد اصلی ہوتا ہے یا ترتیبی جسے وصفی بھی کہتے ہیں. عدد ترتیبی جی، اور یہ عدد کی 2 قسمیں خالی فارسی میں ہی نہیں ہیں، عربی میں بھی یہی نام ہے، عدد اصلی، عدد ترتیبی یا وصفی. ٹھیک ہے، وہاں پہ آگا اور ایک گنتی ہوتی جس میں تا لگایا جاتا ہے، دو تا، سے تا. نہیں وہ ویسے ہی لگاتے ہیں، وہ ایسی نہیں ہوتی ہے. ٹھیک ہے، وہ تعداد کے لیے آتا ہے تا، 2 تا کتاب داروں یعنی 2 تعداد والی 2 کتابیں. عدد ویسے اگر آپ ادبیات فارسی میں جا کے دیکھیں گے تو عدد کی 4 قسمیں بنتی ہیں، اصلی، ترتیبی یا وصفی، ایک توزیعی
اور ایک اور کون سا ہوتا ہے توضیعی، کون سا بھلا؟ 3.5 4.5 5.5. یہ کو نصف، یہ کو نیم رب، یہ کو نیم، یہ جو ہوتا ہے بہرحال وہ نہیں، یہ یاد رکھیے آپ. 1 2 سے 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. انہیں کہتے ہیں عدد اصلی. اول دوم سوم چہارم پنجم ششم ہفتم ہشتم ہشتم نہم دہم یازدہم دوازدہم سیزدہم چہاردہم پانزدہم شانزدہم ہیبدہم ہجدہم نوزدہم 20. یہ ہے عدد ترتیبی. یہ اس کا اس نام ہے عدد وصفی. کیوں کہتے ہیں اسے عدد وصفی؟ کیونکہ یہ صفت موصوف کی شکل میں آتا ہے. کتاب اول، درس دوم، فرزند سوم، نفر پنجم، اس لیے درس اول. تو عدد یہ نام بدل لینا. اگر آپ نے جو پیچھے لکھے ہیں عدد وہی گنتی کے نام کیا لکھے تو میں نے عددی اور ترتیبی بول دیا تھا، اسے ٹھیک کر لینا. عدد یا اصلی ہوتا ہے یا ترتیبی. عدد اصلی یا وصفی. وہیں سے وصفی سی، کیونکہ عدد وصفی تھا، عدد وصفی یعنی صفت موصوف کی شکل میں آتا ہے، وہیں سے صفت موصوف اور مضاف مضاف الیہ کی بات میں نے بیان کر دی تھی. بتایا تھا کیا؟ ترکیب. ترکیب یعنی مرکب کرنا، ملانا. عربی ہو یا فارسی ترکیب دی جاتی ہے بعض کو بعض. وہ ملانا جو ہوتا ہے، ترکیب دو طرح کی ہوتی ہے، ترکیب وصفی اور ترکیب اضافی. ترکیب وصفی اور ترکیب وصفی، ترکیب اضافی. خود ترکیب وصفی اور ترکیب اضافی بھی صفت موصوف ہے کہ ترکیب اضافی، ترکیب وصفی. ترکیب وصفی کے بارے میں کیا بتایا تھا؟ ترکیب وصفی جی ہمیشہ ہی لڑکا چاک نہیں ہوتا ہے، پیسہ خوشگل بھی ہو سکتا ہے. کوالٹی کو بتانا. خوشگل یعنی کل شاید کسی نے پوچھا تھا، میں نے بتایا نہیں تھا. خوشگل یعنی ہینڈسم. ایک ہوتا ہے خوشتیپ، ایک ہوتا ہے خوشگل. چلیے دیکھیے کہاں سے کہاں بات نکل جاتی ہے. خوشتیپ ایک ہوتا ہے خوشگل، ایک ہوتا ہے خوشتیپ، ایک ہوتا ہے خوشگل. ضروری نہیں کہ انسان خوشگل ہو خوشتیپ بھی ہو، ضروری نہیں کہ انسان خوشتیپ ہو خوشگل بھی ہو. مثلا کالا پیلا بد شکلا انسان مالدار ہے، بہترین کوٹ پینٹ ٹائی لگا کے جیکٹ بہترین ڈال کے خوشتیپ، لیکن شکل چاہے اس کی پھٹکار ماری ہے. لیکن ایک ہے خوشگل، بہت خوبصورت ہے لیکن بیچارہ غریب ہے، اس پہ اچھے کپڑے نہیں ہے، نارمل ہے، خوشتیپ نہیں ہے وہ. تو خوشگل یعنی جو نیچرل خوبصورت، خوشتیپ یعنی جو لباس وباس سیٹ کر کے پریس جمی ہوئی، ٹائی لگی ہوئی، بال کنگا جیل لگا ہوا، جیل لگا کے، ٹھیک ہے، خوبصورت کریم پاؤڈر فیشیل کرائے ہوئے، چاہے منہ کھولتے ہی دانت پیلے نظر آئے اس کے، ٹھیک ہے. تو خوشتیپ ایک ہوتا ہے خوشگل. تو خوشتیپ تو انسان کے ہاتھ میں ہے، خوشتیپ ہونا انسان کے ہاتھ میں ہے. اور جتنا پیسہ ہوگا اتنا خوشتیپ بن سکتا ہے آدمی، اس کی مرضی ہے، شوق کے اوپر ہے. بعض لوگ مالدار بھی سادہ رہنا پسند کرتے ہیں، اور بعض اوچھے جو ہوتے ہیں وہ نارمل ہونے کے باوجود بھی کچھ دکھانے کی کوشش کرتے ہیں. بہرحال تو خوشگل یعنی خوبصورت، پھر سارے خوشگل. بات کہاں سے کہاں نکل گئی؟ ترکیب وصفی. ترکیب یعنی دو کلموں کو ملانا، دو ورڈ کو ملانا. پہلی بات تو صفت کہتے ہیں کوالٹی کو. اگر کوالٹی اچھی بھی ہوتی ہے بری بھی ہوتی ہے، کہلائے گی کوالٹی. اگر کوالٹی کسی کے نسبت دی جائے، اس کوالٹی کی کسی کی طرف نسبت دی جائے، مثلا خوبصورت، خوشگل یعنی خوبصورت ایک الگ ورڈ تھا، پسر ایک الگ ورڈ تھا. اب اس خوشگل کی نسبت ہم نے پسر کی طرف دے دی، پسر خوشگل، تو اب یہ ہو جائے گا صفت موصوف. موصوف پہلے ہوگا، صفت بعد میں ہوگی. موصوف صفت. تو موصوف صفت کسے کہتے ہیں؟ دو کلمے کو آپس میں جب ملایا جائے اور ایک صفت کی نسبت اس ورڈ کی طرف، اس چیز کی طرف، اس شخص کی طرف دے دی جائے تو اس کو ایک کو موصوف کہیں گے اور اس صفت کو، کوالٹی کو کہیں گے صفت. لیکن ہر صفت موصوف نہیں بنتی ہے. ورنہ آپ دیکھیے کتاب بزرگ است، مثلا کتاب خوب است، اچھی ہے،
देखो अच्छा होना सिर्फ क्वालिटी है नहीं है, जी लेकिन ये सिफत मौसूफ नहीं कहलाएंगे। सिफत मौसूफ जब भी बनेंगे कि सिफत को मौसूफ की तरफ निस्बत दी जाए और उसकी अलामत क्या होती है? कसरा। माले मन आस, किताब खूब माले मानस, अच्छी किताब मेरी है। इस ट्यूबलाइट को क्या हो रहा है, कई दिन से बंद हो जाती है, खुल जाती है, खराब होगी हमारा, कैसे चालू हो इश्काली न डाले। तो तरकीब वस्फी यानी क्वालिटी को दो कलमों को, दो वर्ड को एक करना जिनमें एक क्वालिटी हो और उस क्वालिटी की निस्बत दूसरी की तरफ दी गई हो, उस चीज की तरफ या उस शख्स की तरफ। जरूरी नहीं कि शख्स ही हो, चीज भी हो सकती है। किताब खूब, किताब कोई शख्स थोड़ा ही है जी। छोड़ो रहने दो, ठीक है, आप ऑन कर दो, खुद चल जाएगी रहने दो, ठीक है। सिफात मौसूफ, लेकिन हर सिफत मौसूफ नहीं बनेगी। सिफत मौसूफ जब ही बनेंगे कि जब उस क्वालिटी को मौसूफ की तरफ निस्बत दी जाए और उसकी अलामत क्या है? कसर, जेर और या, जेर और या उस इजाफत की तरकीब की अलामत है। वो इलाज आइए अब ये देखें आप, ये तो था सिफत मौसूफ। फिर बताया था एक होता है तरकीब इजाफी। दो कलमों को जब मिलाते हैं तो वो सिफत मौसूफ नहीं, मुजाफ मुजाफिले होते हैं, यानी एक चीज की निस्बत दूसरी तरफ दे देना, एक चीज की निस्बत दूसरी तरफ दे देना। मसलन किताबे अहमद, किताब एक अलग वर्ड था, अहमद एक अलग वर्ड था। अब इस किताब की निस्बत अहमद की तरफ दे दिया, हो गई है अहमद की किताब, एक वर्ड हो गया। ये तरकीब है नहीं, मिलाया है नहीं किताब को अहमद से। और ये तरकीब वस्फी नहीं है क्योंकि सिफत मौसूफ नहीं है बल्कि इजाफी है। इसकी मिल्कियत बना दी अहमद की, खाने मन, तो इसकी अलामत भी सिफत मौसूफ की भी अलामत कसरा और या है और मुजाफ मुजाफिले की भी। उर्दू में फर्क यह है कि उर्दू में पहले सिफत आती है फिर मौसूफ आता है। उर्दू में पहले पहले मुजाफिले आता है फिर मुजाफ आता है। अहमद की किताब, अहमद की किताब मुजाफ है, ये नहीं, ये मुजाफिले है, ये मुजाफ है। फारसी में ये मुजाफ है, मुजाफ है, ये मुजाफिले है। फारसी में पहले मुजाफ आता है फिर मुजाफिले है, उर्दू में पहले मुजाफिले आता है फिर मुजाफ आता है। फारसी में पहले मौसूफ आती है फिर सिफत आती है, उर्दू में पहले सिफत आती है खूबसूरत लड़का, मौसूफ बाद में आता है। और मैंने कल एक बात कही थी आप लोगों से, क्या हम उल्टे हैं या वो उल्टे हैं? मैंने कहा था हम उल्टे हैं क्योंकि पहले मौसूफ आता है भाई, नहीं, इन्होंने कहा कि सारे खुशगिल, हम क्या कहते हैं खूबसूरत लड़का, पहले सिफत बोलते हैं भाई, मौसूफ होगा जब भी तो सिफत होगी। वहां पे हम उल्टे हैं, यहाँ पे ये उल्टे हैं। देखिए आप, पहले अहमद होगा जब भी तो अहमद की किताब होगी, यहाँ पे ये उल्टे हैं। किताबे अहमद, हम पहले बोलते हैं अहमद की किताब, ठीक है। इसे कहते तरकीब वस्फी और तरकीब इजाफी। मैंने आप लोगों को होमवर्क दिया था कि आप 10-10 जुमले बना के लाइएगा, 10 मुजाफ मुजाफिले के, 10 सिफत मौसूफ के, सिफत मौसूफ के। मतलब आप कितने बना सकते हैं? मैंने वर्ड दिए थे, वो दर्स के आखिर में लिखे हुए थे, किसी का भी बना लेते। फिसार, दुख्तार, रूबा, और क्या क्या था उसमें बताइए जल्दी जल्दी। भले खुला, जुगाल, जुगाल, फिजिश वगैरह वगैरह, आप उसी से बना लीजिए आप। तो फिसारे खूब, ये सिफत मौसूफ हो गई। दुख्तारे चाक, फिसारे खूब, फिसारे अहमद, ये मुजाफ मुजाफिल हो गया। दुख्तारे खुशगिल, दुख्तारे खुशगिल, दुख्तारे जैनब, दुख्तारे जैनब, रूबाहे चाक, मोटी, रूबाहे चाक, मोटी लोमड़ी, रूबाहे खालिद, खालिद की लोमड़ी,
زاغ سیاہ، زاغ سیاہ، زاغ جنگل، جنگل کا کوا بولے زغال داغ، داغ کہتے کھولتا ہوا، زغال داغ کھولتا ہوا کوئلہ، کالا کوئلہ، زغال مشکی، ہاں زغال مشکی کہہ لو، زغال داغ کہہ لو، زغال من میرا کوئلہ. دیکھیے صفت موصوف ہو گئے، یہ مضاف مضاف الیہ ہو گئے. اور نشانی زیر ہے یہاں سب میں، آپ ایسا ورڈ لیا ہو کہ جس کا آخر میں الف واو یا ہو، الف واو ہے. عصای موسیٰ مضاف مضاف الیہ، عصای بلند لمبا ڈنڈا صفت موصوف، موئے بلند صفت موصوف، موئے من میرے بال مضاف مضاف الیہ، خانہ من میرا گھر مضاف مضاف الیہ، خانہ بزرگ بڑا گھر صفت موصوف. اب جملہ بنانے کا طریقہ دیکھو، آپ جملہ بنانے کا طریقہ دیکھیے. آپ ابھی آپ نے کہا پسر خوب است، دیکھیے خوب کوالٹی ہے، صفت ہے لیکن صفت موصوف نہیں ہے کیونکہ اس کی اس سے نسبت نہیں دی گئی ہے. پسر خوب است، اس لیے کہا پسر خوب است، لیکن جب اگر اس کو نسبت دے دیں تو ابھی ایک ورڈ بن جائے گا. ابھی کیا تھا پسر خوب است، پسر الگ خوب الگ، لیکن اب جب ملا دیا تو پسر خوب. اب کہیں پسر خوب در جنگل است، جنگل میں. پسر خوب در کلاس است، پسر خوب در خانه است، پسر خوب در آشپز خانے است. تو ان کی جیب اتنی بڑی ہے، در جیب است. پہلے خوب یہ خوبصورت لڑکے جیب میں رکھ کے پھرتے ہیں. پہلے خوب توجہ کی آپ نے نہیں؟ جی آپ سب نے آن لائن والوں نے توجہ کی؟ بھلے آگا. جی کل کو دیکھیے غلط بات ہے کسی کا دل دکھانا. کل کو کوئی بھی گنتی میں کمی نہیں ہونی چاہیے، گنتی دونوں طرح کی. رنگوں میں کوئی کمی نہیں ہونی چاہیے، رنگ یاد ہونے چاہیے. دنوں کے ناموں میں کمی نہیں ہونی چاہیے، دنوں کے نام مضبوط یاد ہونے چاہیے. مہینوں کے نام مضبوط ہونے چاہیے اور دنوں کے اس کے فصلوں کے. کل میں یہ چیزیں آپ سے پکی سنوں گا جی. کوئی کمی نہ کرے بالکل برائے مہربانی، ورنہ بھلے. جی خوب. اب آئیے یہاں پر بات چل رہی تھی، 15 درس تمام ہوئے. ان 15 درس کی پتہ نہیں آپ لوگوں 2 سال کے 1 سال کے بچے ہیں جو آپ کو ہر بات بتانی پڑے گی یا نہیں. اگر آپ نہیں لکھ کے آئے ہیں تو یہ جملہ آپ ہی لوگوں کے لیے ہیں، اور جو لکھ کے لائے ہیں جنہیں شعور ہے تمیز ہے کہ اگر ہم نے 15 درس اس کے پڑھ لیے ہیں تو اس کا ہوم ورک بھی ہوتا ہے، وہ لکھ کے لائے ہیں تو بہت خوب، آفرین. درس 5 دہم. اور جو نہیں لکھ کے لائے ہیں، جو 1-2 سال کے بچوں جتنے ہیں، وہ پھر آج سن لیں کہ کل کو اس کو پورا کر لیجئے گا. درس 15 دہم 15واں درس کی آموزش نوشتار واضحہ با آوہائی رے زے جے. آموزش نوشتار لکھنا سکھانا، کلمات کا لکھنا سکھانا رے زے جے کی آوازوں میں. ٹھیک ہے. اب دیکھیے راہ سے رندے، راہ سے رندے، ٹھیک ہے. رے سے ریل، نہیں ریل نہیں ہوگا. رے سے ریشے، ریشے، رے سے ریشے. رو سے رفتگر، رو سے رفتگر. را سے رانندے، رادیو. ری سے ریل، ری سے ریل، ریشے. رو سے روبا، روبا. رو سے روبا. رو سے رو یعنی روزنامے، رو سے روزنامے. زا سے
بتائیے زا سے زمبور زمبور. زے سے زرافے بھی ہو سکتا ہے. زا سے زمبور زرافے زبان. زے سے ہو جائے گا زندان زمستان. زو سے ہو جائے گا زبالے زغال. بھائی میں نے ابھی زغال جو بورڈ پہ لکھا تھا زال سے لکھ دیا تھا, اشتباہ تھا, زے سے ہے, میں زال سے سمجھ رہا تھا. زغال. زا سے جی بتائیے زاغ زانو. زی سے زیب زیب زین. زو سے زود پاز بازو. اب آئیے جا پہ. جا سے نہ دیکھیں جا سے ہے وہ, جا سے نہیں, جے زبر جا سے نہیں. جارف جارف یعنی ڈیپ گہرا عمیق. جے سے جلے رجے. جا سے جاکت جاکت. جی سے جمناسٹک ماجیک. جو سے جولیدے جوائن. مانند مثال کامل کنی, جیسے انہوں نے مثال دی ہے ایسے آپ کامل کر دیے. انہوں نے ریے اور آگے خالی تو انہوں نے پورا کیا ریشے. آپ کون کریں گے اس سے بتائیے. رایانے رایانے. انچی میشے ریستوران ریستوران ریستوران. زا سے زاغ ہو سکتا ہے, زانو ہو سکتا ہے. پہلے ماجیک ماجیک. پہلے انچی میشے روزنامے روزنامے. روزنامے ہو سکتا ہے. روزنامے. شوفاج ہو سکتا ہے یہ شوفاج. بخاری بخاری. یہ کیا ہوگا جولیدے. آسان آسان جولیدے. با ہستم ہستی است ہستیم ہستید ہستن کامل کنید. ان اب ورڈ سے آپ پورا کر دیے, فعل ہیں ورڈ ہیں, ان سے نیچے کی جگہ کو خالی جگہ کو پر کرنا ہے. ما استاد ہستیم. کیوں ہستیم؟ کیونکہ ماں کے ساتھ فعل کے آخر میں یہ میم آتا ہے. آیا شما رانندے ہستی. او فضا نوارد آست. تو چوپان کیوں ہستی؟ تو کے ساتھ آپ فعل کے آخر میں یہ آتی ہے. اسماعیل پزشک آست, کیونکہ اسماعیل تھرڈ پرسن ہے. او مان پولیس ہستم. کیوں ہستم؟ میم آتا ہے من کے ساتھ فعل کے آخر میں. ان خانم پرستار آست. آنہا بیمار کیوں ہستن؟ کیونکہ آنہا کے ساتھ فعل کے آخر میں نون دال آتا ہے. قدام واجہ درست است. کون سا صحیح ہے؟ بخاری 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 غلط. فضا نوارد فضا نوارد. دیکھیے املے کی پریکٹس کرا رہے ہیں آپ کو یہ. فضا نوارد. زمستان زمستان غلط. زمستان غلط. زمستان غلط. زمستان. ماجیک غلط. مشیک غلط. ماجیک درست. رایانے. دیکھیں یہاں پر صرف ورڈ کو لکھنا ہے, یہاں پر رایانے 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 یہاں, لیکن آپ لوگ اس سے کہیں اوپر ہیں بھائی. اتنے بچے نہیں ہیں کہ جو آپ نقل کرائیں آپ سے. آپ جملے بنا سکتے ہیں, یا ابھی جملے تو آپ بناتے بناتے ٹھیک ہے, لیکن آپ کو جو چیز سکھائی ہے صفت موصوف مضاف مضاف الیہ وہ بنائیے. رایانہ مشکی بلیک کمپیوٹر. رایانہ زینب زینب کا کمپیوٹر. تو یہ جو جملے ہیں یہ آپ کو ہر ایک سے صفت موصوف مضاف مضاف الیہ بنانا ہے. یہاں صفت موصوف لکھ دیجئے گا, یہاں مضاف مضاف الیہ, اور اس کو مٹا دیجئے گا بے خانید و بے نویسید کو. یہاں لکھ دیجئے گا مضاف مضاف الیہ صفت موصوف بے سازید. رایانہ مشکی بلیک کمپیوٹر. رایانہ زینب زینب کا کمپیوٹر. یہاں صفت موصوف یا مضاف. بازوئے صفت موصوف. بازوئے قوی مضبوط بازو. بازوئے من میرا بازو, یہ مضاف مضاف الیہ. بیمارے بیمار زیادہ زیادہ مریض.
یا بیمارستان ہاسپٹل کا مریض والے، یا بیمارستان تاپ بخار کا مریض، بیمار تاپ بخار کا مریض، یا بیمار درد کا مریض. رنگ سیاہ، رنگ سبز، رنگ زرد یہ صفت موصوف ہو جائیں گے. رنگ زینب، زینب کا رنگ، یا رنگ احمد، احمد کا رنگ یہ ہو جائے گا مضاف مضاف الیہ. رادیو بزرگ یا قدیم پرانا ریڈیو، رادیو من میرا ریڈیو. یہ خاص یاد رکھنا کہ مضاف مضاف الیہ صفت صفت موصوف کی علامت کہاں پہ زیر آئے گی، کہاں پر یا بازو میں یا آئے گی، کیونکہ واو ہے اس کے آخر میں. رایانے میں یا آئے گی، بیمارے میں زیر آئے گا، رنگے میں زیر آئے گا، رادیو میں یہ آئے گی، زبانے میں زیر آئے گا، ژرف میں ریشے یا ریشے، زمستانے، زانوئے، زبالے، زود پازے، جورجتے، جاپونے. پہلے صفت موصوف مضاف مضاف الیہ بنا لیجیے گا، الگ سے آپ کو ورڈ سوچنے کی ضرورت نہیں ہے، انہی کا بنا لینا. ٹھیک ہے. پہلے خوب بیائم جلو، جلو یعنی آگے، بیائم آئیں، جلو آگے. با صدا ہے یہ کوتا چھوٹی یا بلند آوازوں سے کامل کیجئے. صدائے کوتا اور کشیدہ تو آپ کو پتہ ہی ہے، کوتا اور بلند. زبر زیر پیش کو صدائے کوتا کہتے ہیں، اور الف مدی آئے مدی واو مدی کو کشیدہ یا بلند کہتے ہیں. زبان، ژاپون، دیکھیے زبان میں زا یہ کوتا ہے، لیکن ژاپون میں ژ الف ہے نا، ژا یہ کشیدہ ہے. رفتگر کشیدہ ہے، نہیں رفتگر میں کوتا ہے. جیم ناستیک میں کشیدہ ہے، جے ادھر جی ہے. زود پاس کشیدہ ہے، زو. ژرف کوتا ہے، زبالے کوتا ہے، ریستوران کوتا ہے. رو جو ہے وہ کشیدہ ہے، جورجیت کوتا ہے. رایانے کشیدہ ہے، رانندے کشیدہ ہے. رانندے بھی ہو سکتا ہے، یا اور کیا ہو سکتا ہے بتائیے؟ رندے. رندے وہی جو گھسنے والا ہوتا ہے، رندے. ریشے یہ ہو جائے گی کشیدہ، ری جو. زمستان کوتا. مانند مثال جملے بسازی، جیسے انہوں نے جملے بنائے ہیں مثال سے، ایسے جیسے انہوں نے مثال دے کے جملہ بنایا ایسے ہی آپ بھی. پولیس ورڈ ایس کو استعمال کیا. پولیس در خیابان است، آپ ہستن سے بنائیے. آپ کہیے دوستان من در مدرسے ہستن، دوستان من میرے دوست، یا آنها در مدرسے ہستن. رایانے در اتاق است. من ہر روز روزنامے می خوانم، من ہر روز روزنامے. زبان من مشکی است، میری زبان کالی ہے، آپ کہہ سکتے ہیں مثال کے طور پر. زبان من مثلا صورتی است، پنک ہے میری ٹنگ. ماجیک، یا آپ ویسے بھی زبان سے مراد والی زبان بھی لے سکتے ہیں، لینگویج بھی لے سکتے ہیں. من زبان فارسی را دوست دارم. ماجیک، من با ماجی کے آبی، من با ماجی کے آبی بلو مارکر سے می نویسم لکھتا ہوں. ہستی سے جملہ بنانا ہے، لیکن سوالیہ کوشچن والا. آیا شما پزشک ہستی، جملہ بن گیا. بھلے یہاں پہ کرنا ہے جدول را کامل کنی، نہیں خالی میم آئے گا یہاں. الگ الگ توڑ کے لکھنا، میم، الف، یہ کاف، یہ جے الف کاف تے جاکت، یہاں جاکت کر دو. شو شین واو فے الف جے شفاج، زین میم زے میم سین تے الف نون زمستان یہاں لکھ لیجیے. رے واو زے نون الف میم ہے روزنامے. مانند مثال بے ہم وصل کنی، جیسے انہوں نے مثال میں وصل کیا ہے آپ بھی وصل کیجئے. کیسے وصل کیا ہے دیکھیے، را سے رندے آپ کو کرنا ہے، جے سے جیلے، جیلے جیلی. ڈالے را سے رندے نو ملا، زے سے زندان، جو سے جولی دے. بالے زی سے زین، بالے
रू से रुब गूजे, कोई बचा अभी? जू बचा भाई, जुगाल, ऐसे मिलाना है आपको। मानंद नमूने, जैसे उन्होंने नमूना दिया है, कूता और बुलंद हरफों को अलग अलग कीजिए। जैसे जा, जू कूता थी, बा कशीदा है, ले कूता है कशीदा। ऐसे ही रे, स, तू, रा, न, ऐसे करो। नाम तस्वीर है जीर बेनवीसी, नीचे बताइए क्या लिखूं यहाँ? रूबा। यहाँ क्या लिखें? रोजनामे, रोजनामे अखबार। यहाँ क्या लिखें? जाकत, जाकत। यहाँ क्या लिखें? जीप। यहाँ क्या लिखें? सीर नहीं है ये। आपको ये नहीं पता कि लहसन में अलग अलग वो बने हुए होते हैं निकालने के, प्याज है। जर्राफे, जर्राफे, इसे क्या लिखें? जंबूर। इसे क्या लिखें? मुझे, मुझे। इसे क्या लिखें? जिम्नास्टिक, जिम्नास्टिक, जिम्नास्टिक। इसे क्या लिखें? रीश। भले, इसे क्या लिखें? रुफ्तगार। इसे क्या लिखें? रेस्तुरान। भले, खूब। मानंद मिसाल, जैसे इन्होंने मिसाल दी है इस तरह बराए हर तस्वीर के लिए एक सवाल और उसका जवाब लिखिए। जैसे इन्होंने कहा मिसाल दी है इन्होंने, डेमो, आया उपुलिसास, भले उपुलिसास। अब ये कहिए, ये पूछ से कह रहा है आया, क्या लिखे यहाँ पे? किसने कहा शुमा? ये आदमी इस अपने दोस्त से पूछ रहा है, इन दोनों से हटके, थर्ड पर्सन नहीं है। भले, आया आना उस्ताद, आया आना पिजिश खस्तान, भले आना पिजिश खस्तान। अब यहाँ पे तू होगा क्योंकि डायरेक्ट पूछ रहा। आया शुमा उस्ताद हस्ती, भले मन उस्ताद हस्तम। आया भले, आया आन्हा, आन्हा इशारा कर रहा है, आया आन्हा फजा नवर दस्तान, भले आना फजा नवर दस्तान। आप गलत भी कर सकते हैं, आया आन्हा पुलिस हस्तान, ना आन्हा फजा नवर दस्तान। भले, आया शुमा परस्तार हस्तीद, भले माँ परस्तार हस्तीम। या आया शुमा पिजिश कस्तीद, ना माँ परस्तार हस्तीम। नजर है उस्ताद यहाँ हो जाएगी। उस्ताद नजर यानी राय। और आज मेरी राय बहुत खराब है आप लोगों के लिए आज, क्योंकि ना आप लोगों ने गिनती सबको पक्की याद है, ना दिन पक्के याद हैं, ना आप लोगों को रंग इस वक्त के याद है, ना गिनती, कुछ नहीं। बहुत दिल दुखा है आज। वसल्लल्लाहु अला मुहम्मद व आलिहि ताहिरीन। आप लोग